بندے ہیں، ساݙا کرݨ والے کوئی نہیں۔ تے یتیم ٻال ہن، ایہا مجبوری ہے۔ کھیسوں، پنج وقت دی نماز ہی پڑھسوں۔ ساݙی فی الحال مجبوری ہے، ساکوں راشن پاݨی ملا ونڄے۔ واسطے وی، روزیاں واسطے وی۔ معلوم ہے، ساری چیز پئی ہے وچ۔ بس تہاݙے تے بڑے راضی ہیں۔ ساݙا خیال کیتے، سارے یتیماں دا خیال کیتے وے۔ تہاݙے اتے اساں بڑے راضی ہیں۔ اللہ تہاکوں نماز پڑھݨ دی توفیق ݙیوے۔ تہاݙا نمازاں قبول کرے، اللہ تہاݙے روزے قبول کرے۔ دی تساں سݨی ہے، ساݙے یتیم ٻچے ہن۔ VS ration پاݨی سارے کول پہنچائے۔ تہاکوں ٻہوں ݙیوے، اللہ تعالیٰ تہاݙے تے برکت پاوے، اللہ تعالیٰ نماز پڑھݨ دی توفیق ݙیوے تہاکوں۔ ایسے وی ساری ٹیم دا شکریہ ادا کرینے۔ افطاری ہر شے پہنچ ڳئی۔ بندے ہیں۔ تساں خیال کیتے، تہاݙا احسان ہے۔ روزے تے ماہ رمضان واسطے۔